أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، الواحد الأحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله. نشهد يا رسول الله أنك قد بلغت الرسالة وأديت الأمانة ونصحت الأمة وكشفت الغمة وجاهدت في الله حق جهاده حتى أتاك اليقين من ربك، فصلوات ربي وسلامه عليك وعلى آلك وأصحابك ومن اهتدى بهديك واستنى بسنتك إلى أن يرث الله الأرض ومن عليها وهو خير الوارثين. أما بعد، قال لي خشكو برا البلاهيه بيا مشغل تعالى أوى رب العالمين ما ودي بابت ما وكسو كارت ما وهر كسك حق السر ما هبيت. يا ربي تو هم ياش أجل جهنم باريس، يا ربي تو هم ياش أهل بحشت حسب بكي، يا ربي تو روجي ونفيج وطاعت وعبادت هم ياش قبيل بكي، يا ربي تو مبدأ بر خاطر في هيفي مشاغل جهنم آزا بكي، يا ربي چاو تعمل مالا خد في دنيا دا كوم كرين وصم الديوانا پیغمبری صلی الله علیه و سلم بحشت دا شاد و بختور بکی. یا ربی تو خوش یا خو امناه یا خو تناه یا خو پیخیت همی ولات دا تایبت ولات بسلمان دا تایبت کردستان دا. یا ربی افنا خوشی اوید بلاوه بون. یا ربی تو بشریت خرک جیب پارێزی اف نەخۆشیە دلێ کەسێکی نەئێشێنن و کەس تووشی مشکلە و بەڵا مصیبەتە نەبیت. یا ربی هەر توی وان ئێشاد دەی و هەر توی وان ئێشارات کە. یا ربی تو برحمە خۆشناو وان ملەتە خڕەکە وان ئێشا و وان نەخۆشیە بینە دەر. گەلی خشک و برا ئەف هەیڤە وەکی مەگوتی هەیڤە هەندێ ئینسان طاعەت و عیبادەتی تێدا بکەت. هەیڤەکە رب العالمین کتاب هەمیەت بێ هەیڤێدا نازل کرین، قدرك و قیمتك یادایە بێ هەیڤێدا. هەیڤە هەندێ ئینسان قورئانێ بخینیت، هەیڤە هەندێ ئینسان صدقاتە پێ بدات، هەیڤە هەندێ ئینسان شەڤنوێژە تێدا بکەت، هەیڤە هەندێ ئینسان دعا تێدا بکەتن. ئەف هەیڤە تایبەتمەندیە خۆیا هەی دلێ هەر ئیماندارێکیدا. جاش بەر هەندێک گەلی خشک و برا پێغەمبەر عەلەیهی الصلاة والسلام اتبێژیتن حەدیسێکێدا ئێکش ممەیزات و ئەو تشتێ دیارت بێ هەیڤێدا کو ئینسان وەختێ پرۆژیت بیتن اتبێژیتن خودی تەعالا دعایەکی بووی مرۆڤی تێلیتن کو ئەو دعا خودی تەعالا دێ قەبیل کردن وەختێ ڕۆژیگر ڕۆژیاخە اشتکێنیتن ئادوێ گافکێدا دعایەک وی ڕۆژیگریە هەی رب العالمین دێژێ قەبیل کردن. جا مەسیح ڕۆژێت هەین ئەگەر هەر ڕۆژێکێ بخوا دعایەکێ بینین کە ئەم بخوا چ دعا بکەن خودی تەعالاش مە قەبیل بکە چیا دنیایێ بیت یا قیامەتێ بیتن. ئەڤە ئەم بەرەف نیوە ڕەمەزانێ چی نیوەکە دیە بوومە مای هەرێکێ بخوا سەحکەتێ ئەو دعایەت مفایەوی و ملەتێوی و دینێوی و ئاینێوی بۆ خەوان دعا هەلبژێریتن و کوم بکەتن و هەر ڕوو وەختی فتاراخەت کەت وێ دعا بۆ خوا بکەتن. دعا گەلی خشک و برا تشتێکی گەلێکی گرنگە. ژبەر هەندێ پێغەمبەر صلی الله علیه وسلم بێژیت الدعاء العبادة، یعنی پێغەمبەر صلی الله علیه وسلم دعا بعبادەتی بە خڕێکێ اتگرێدە. عبادة گەلی خشک و برا وەکی علەمات بێژێم هو اسم جامع لكل ما يحبه الله ويرضاه من الأقوال والأفعال. تشتێ هەر تشتێک و کریارێک خودی تەعالا حەجێ بکەت عبادەتە تو بکەی. یعنی وەختی تو هاریکاریە فەقیرێکی بکەی چونکە رب العالمین حەشوێش و لێکەت کو ئینسان هاریکاریە برای خۆی ئینسانی بکەتن خودی تەعالا حەجێ بکەتەوە عیبادەتە. وەختی تو ڕەحمێ بە یتیمێکیت بەی رب العالمین چونکە توی هاریکاریە ئێکی بێدەست هەڵاتت کەی وێگافکە خودی تەعالا حەشوێ فعلت کەت معنەوەی توی عیبادەتی کەی، چا توی نوێژیت کەی، چا تو ڕۆژێت گیری، وەختی تو ڕاستیت بێژی، وەختی تو خیانەتی نەکەی، وەختی تو غەدرێ نەکەی، وەختی تو زوڵمی نەکەی. ئاه ئەف تشتێ خرد بنە عیبادەت وێگافکێدا بۆ ئینسانی. پێغەمبەر عەلەیهی الصلاة والسلام. Wextî tiştekî ji wê îbadetê xi dua new'ekê ji wan hemî new'êt îbadetî de. Wextê Pêxember sallallahu aleyh ve sellem bêjît ed-dua el-îbade yanî parçekê bi hemî îbadetî ve digirê de dibêjin mane wê ew tiştê mexsûs ku ew ê Xwedê ta Pêxemberî xusûsiyetek daye ku dua ye mane wê geleka giring e û geleka muhîm e lewa bi hemiyê ve girê yanî wextê tu duayê dikey îbadeteke tu yê dikey. Ji ber hindê Xwedê Teala di Qur'ana pîroz de dibêjîtin, وقال ربكم ادعوني استجب لكم ان الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين. Xwedê Teala gotî ادعوني استجب لكم duaş min bikin, daxwazaş min bikin, ez dê hême tana hewa, ez dê caba hewa dem, ez ew tiştê hewa divê dê bawa kem. Piştî hingê çi got? ان الذين يستكبرون عن عبادتي. Yanî dua îbadet e, ew kesê xwe mezin ket û xwe mihtacî Xwedê Teala neket û daxwaza ji Rebbil Alemînî neketin, mena wê nevêt wê îbadetê bo Xwedê Teala diket, ji ber hindê dibêjî seyedxulûne cehenneme daxirîn. Yanî dua îbadet e, divê tu wê îbadetê bikey, çawa tu nivêjê dikey, çawa tu rojiyê digirî, divê tu wê new'ê îbadetê jî bikey. Ji ber hindê Rebbil Alemîn di Qur'ana pîroz de dibêjte me, Biştê Muhemmedî sallallahu aleyhi ve sellem ya Muhemmed ve îzâ se'eleke îbâdî annî fe innî qerîb ucîbu de'wete dâ'î îzâ de'an. Biştê ya Muhemmed eke xelkî pisyara te kir bêjî ez gelekî nêzîkî wan im. Bila dua ji min bikin, daxwazê ji min bikin. Xwedê Teala gelek nêzîkî me ye, ageş me heye bi ilmê xwe yê li gel me. Ji ber hindê gelê xişk û bira însan wextê mihtac bît û tengavî bît divêt hewara xwe bigihîn te Xwedê Teala, Ucîbu de'wete da'î îzâ de'anî felyestecîbû lî welyu'mînû bî le'ellehum yerşudûn. Heke te rêka îflihê dibînît, rêka serferaziyê te vêt, rêka serkeftinê te vêt, îmanê bi Xwedê Teala bîne û li dîv gaziya Xwedê Teala û ewamirê Xwedê Teala here û daxwazê jê bike illa Xwedê Teala ew tiştê te viyay Rebbil Alemîn dê bo te cih be cih înît. Ji ber hindê gelê xişk û bira geleka fere însan wê îbadetê bo xwe biket. Ev tu wisa de di hedîsa qudsî de Pêxember sallallahu aleyhi ve sellem bêjît Rebbil Alemîn bêjît ya îbadî kullukum dallun illa men hedeytu festehdunî ehdikum ya îbadî kullukum cai'un illa men أطعمته فاستطعموني أطعمكم يا عبادي إنكم تخطئون بالليل والنهار وأنا أغفر الذنوب جميعا فاستغفروني أغفر لكم. خدي تعالى الفيري نشامدة كرب ما چند برحمة رب ما چند يلهند بشتتا دخازي بك دا از دخازت جه بینم. ئەو تەنگاویە تو تێدا گازیمە بکە دا ئەز تەشوان تەنگاویا بینمە دەش بەر هندێت بێژیتن یا عبادی کلکم ضال الا من هدیت. هدایت یا دست خود تعالی دا بجاش من هندی انسان دائما دخوازه هندی بکت اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. يا ربي ثم هداية بني يا ربي تقوى برزق ما بك أفان دا خازة دائما إنسان بكتن شكو رب العالمين بجيت هين همي أم همي ضلال. أجر خدي تعالى پیغمبر بمنه هنارتبا أجر رب العالمين أف قرآن بمنه هنارتبا أجر رب العالمين أف عالم وأف إسلام بمرون وآشكرانه كربا أفروك أم دالكي بي دا چاوه و رمضان نیاسین دا چاوه و روژیا گرین دا چاوه و نویجا کین دا ام جوکی خلک که دیتر نیکه حاشا في مكاني ومروفا وكي خدي تعالى وصفوان كد هم كالأنعام بل أضل. يعني هرا سحكي بشري ديتر غيري بالصلماني جيانوي چيه هر وكي حيوانات نينة. يعني مقصد حيوانات نكو حاشا حيوانا بس چيه حيوانات تخوت وفتخوت جنسي كتن وان تشتا أو تشتت كو بشر حاجتها بشري وحيواني تكله تشتي فرق ما بين بشري وحيواني بشري. خدي تعالى عقلي تداية تمييزت ما بين باشي وخرابي داد كان خالق خانياسيت عبادتي بود كتن. اگر اف تشتنبو وكيدي انسان وحيوان تندك تشترى امت مشتركي خارني ام تخون اوجي تخون وخارني تخون اوجي فتخون. انسان محتاجي عملية جنسية اوجي محتاجي عملية جنسية. بس انسان عبادته طاعتي وخالق خانياسيت او اوجي نياسيت اوجي بواسطه خو او كي خدي تعالى بيجيتن اهمي تسبيح خدي تعالى كانوا عبادتي كان بس اكو انسان او رك نجد جبل هند بيجيتهم كالانعام بل اضل. هيش تش حيوان شكو حيوانات او تشتي خدي تعالى امري وان كريد كان. Bes însan heke ji wê rêkê derketin ji wana xirabtir lê têtin. Xwedê Teala eger ev nimete li gel me nekiriba, ev îman e û ev îslam e û ev Quran e û ev pêxember e sallallahu aleyhi ve sellem bo me nehinartiba, da çawa ev rêke bi rizqê me hête kirinê. Ji ber hindê dibêjit ya îbadî kullukum zallun illa men hedeytum festehdunî ehdikum. Daxwazê ji Xwedê Teala bike, da Rabbil Alemîn te pêlte ser rêka rast. Li gel hindê dibêjte ya îbadî kullukum cai'un illa men istat'a illa men at'amtu festat'imuni at'imkum. Rizqê destê Xwedê Teala de. Sehkê gelek hindek wesa xwe tiwestînin û xwe zehmet den, rizqê wan gelekê bi zehmet e û yella eyalê xwe bi xwe ben kin. Yê hey jî şolekê bi sanahiyê diket û Xwedê Teala rizqê wî ber destê wî fireh kirî. Ew destê Xwedê Teala de ji ber hindê dibêjî tên rizqê tlepêt Rebbil Alemînî de festat'imûn yanî harîkariyê tu jî bike. Xwedê Tealayê emrê me diket em harîkariya feqîrî bikin, sedaqata bideyn, mirovê mihtac têr keyn.